السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ نو ادا کہ ایکسیڈنٹ بی، سمجھتے نا، پدا مخلوق چیشا کہ مطلب شے روڈے وجہ چی ایکسیڈنٹ بی، یعنی قصور روڈے گی، ڈرائیورانی قصور نہ، ادا چارے۔ ای مطلب ترا اگا پہ وتا نبی، ترا اگا پہ دگرا نبی، پہ وتا نبی تو۔ سمجھتے نا؟ اگا مال دگریگیں، اگا کاد بلوچیشن کاد دگریگیں، کادان منی وتی نا۔ اینو حالے ہو، شما دینا، اینو ای حالت توکا، نو ہمیں کوچا نشتہ گلاں، واہ استاد، واہ استاد میں ٹھیٹیں، واہ بھائی استاد، تئی مٹ نے استاد، سمجھتے نا؟ ای میں حال ہے۔ انچو امبر، انچو کمبر، انچو بالادے سنے بر۔ من توکا چی دردے، ما ہچ من دیما ظاہر نہ کن، بس من شمارا یک ویڈیو پیش داشت کہ اے مئے حال ایں۔